إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين۔ بے شک ماہانی حساب و داد اللہ ءِ گورا ہمش انت کہ آ 12 ماہ انت ماں اللہ ءِ کتاب ءَ، چہ ہما روچا کہ آئی ءَ جوڑ کتگ انت آزمان و زمین، چہ آیاں چار حرمت ءِ ماہ انت۔ ہمش انت راستیں و محکمیں دین۔ نی ناانصافی مکنت اے ماہانی تہا وتی جندانی سرا و جنگ بکنت گوں مشرکاں یک برا، ہنچو کہ آ گوں شما جنگ کننت یک برا۔ و زبر بزانت کہ بے شک اللہ پرہیزگارانی ہمبراہ انت۔ چہ اللہ ءِ کتاب ءَ لوح محفوظ مراد انت، بزاں اللہ ءِ تقدیر۔ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ بیان کت، بے شک زمانگ چکران بیت و پدا ہما حالت ءَ اتک کہ اللہ ءَ آ روچ ءَ زمین و آزمان جوڑ کتگاں۔ سال ءِ 12 ماہ انت، چہ آیاں چار حرمت ءِ ماہاں، سے رند پہ رند انت، ذی القعدہ، ذی الحجہ، محرم، رجب، مضر کہ آ جمادی الثانی و شعبان ءِ درمیان ءَ انت۔ صحیح البخاری، تفسیر سورۃ التوبہ۔ چونکہ مشرکین عرباں ماہ اے دیم پرادیم کتگ اتاں، گوں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ آیگا اللہ ءَ اے چیز ہلاس کت۔ ادا حدیث ءِ تہا زمانگ ءِ پیسریگیں حالت ءَ آیگ ءِ معنی ہمش انت۔ بزاں اے حرمت ءِ ماہانی تہا جنگ و قتال مکنت۔ عالمانی یک جماعتے ہمے نیمگا انت کہ حرمت ءِ ماہانی تہا جنگ و قتال جائز نہ انت و اے حکم منسوخ نہ بتا۔ عطاء بن ابی رباح و دگہ چیزے علماء ہمے نیمگا انت۔ علامہ شوکانی ءَ ہمے گچین کتگ۔ اشانی دلیل ہمے آیت انت کہ وہدے کہ حرمت ءِ ماہ بگوزنت، گڑا مشرکاں بجنے۔ سورۃ توبہ، آیت 5۔ عالمانی دگہ یک جماعتی ءِ گوشگ ہمش انت کہ حرمت ءِ ماہانی تہا جنگ نہ کنگ ءِ حکم منسوخ بتا، بزاں نی اے ماہانی تہا جنگ کنگ جائز انت۔ اشانی یک دلیلے ہمش انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ سنت 8 ہجری ءَ شوال ءِ ماہ ءَ طائف ءِ مردم چپ و چاگرد ءَ گپتاں و ذوالقعدہ ءِ چیزے روچ ہوں ہمدا شت گوں و اے حرمت ءِ ماہ ءَ۔ عالماں اشی جواب ہمے داتگ کہ اے چپ و چاگرد ءَ آیاں گرگ حرمت ءِ ماہانی تہا بندات نہ بیت، بلکہ شوال ءِ ماہ ءَ بندات بیت و منا ہمے اتکگ کہ حرمت ءِ ماہانی تہا جنگ ءَ شروع مکنے۔ و اگاں جنگ چہ پیسرا شروع بیت و درمیان ءَ حرمت ءِ ماہے آتک و آئی ءِ تہا جنگ روان بیت، گڑا چہ اشی ءَ منع نیاتکگ۔ جائز گوشوکانی یک دلیلے ہمے آیت انت کہ اللہ فرمان کنت، فلا تظلموا فیہن انفسکم، کہ اے ماہانی تہا ظلم مکنے۔ مراد حرمت ءِ ماہاں۔ مقصد ہمش انت کہ اے ماہانی تہا گناہ مکنے۔ بلے ہمشی ءَ پد، ہمشی ءَ رند اللہ فرمان کنت، وقاتلوا المشرکین کافۃ، کہ گوں مشرکاں جنگ بکنت۔ سورۃ توبہ، آیت 36۔ پمیشا زانگ بیت کہ حرمت ءِ ماہانی تہا گوں کافراں جنگ جائز انت۔ امام قرطبی ءَ ہمے ہبر صحیح گوشتا۔ ابن کثیر بیان کنت کہ عالمانی گچینی ہبر ہمش انت۔ علامہ آلوسی گوشی، گیشتریں عالم ہمے نیمگا ہاں، بلے یک ہبرے سرا دراہ تپاک انت کہ اگاں کافر جنگا پیش کپتاں اے ماہانی تہا، گڑا آیانی جوابا جنگ ہمے ماہانی تہا المی بیت۔ زانگ لوٹیت کہ گناہ ہر ماہ و ہر وہدا جائز نہ انت، بلے حرمت ءِ ماہانی تہا آئی ءِ سزا و جرم گیشتر انت۔